سفر کیتے میں تیکوں اے ڳالھ سݨاوݨ واسطے، او ڳالھ ہݨ آئی ہے۔ توجہ کیتے ٻیٹھے ہو؟ حضرت نبی علیہ السلام اپݨی بیٹی کوں روانہ پئے کریندے، خاتون جنت کوں روانہ پئے کریندے، اپݨے جگر دے ٹکڑے کوں روانہ پئے کریندے، اپݨی سب کنے چھوٹی بیٹی فاطمہ کوں روانہ پئے کریندے۔ گھر تشریف گھن آئے، بی بی دے سر تے شفقت دا ہتھ رکھیا، بی بی فاطمہ دے سر تے بوسہ ݙتا، فرمائے، میری پیاری بیٹی، اللہ دا حکم آ ڳئے، میں تیری شادی علی نال کر ݙتی۔ علی میرے خاندان دا بہترین بندہ، علی نیک آدمی ہے، میرا تابعدار ہے تے میرا فرمانبردار ہے تے میرا پیروکار ہے، لیکن میں تیکوں ݙس ݙیواں، علی غریب تے مفلس نادار ہے۔ سݨ گھن، سݨ گھن، سݨ گھن۔ دھی بھیݨ آلا ادھر دل تے ہتھ رکھیں۔ ساݙیاں دھیریں نبی دی دھیریں کنے اچا ہن؟ ٻول۔ سائیں کیا پئے فرمیندن؟ میری پیاری بیٹی، میں تیری شادی علی نال کیتی۔ علی نیکوکار بندہ، میرا فرمانبردار بندہ، میرے خاندان دا بہترین بندہ، لیکن علی مفلس تے غریب تے نادار ہے۔ میری پیاری بیٹی، کݙاہیں اوں کنے ایسا مطالبہ نہ کریں جو علی دا سر شرم کنے جھک ونڄے۔ کوئی ہے زمین تے بندہ جیڑھا اپݨی دھی کوں ایویں سمجھاوے؟ اے تاں سمجھا کے بھیڄیندن، تیں اتھاں کم شم نہیں کرݨا، توں کوئی نوکراݨی ہئیں۔ ستی پئی رہی کر بس، 11 وڄے اٹھیندے۔ نہ روز اٹے لووݨن تے نہ تیں ٻہاریاں ݙیوݨین۔ ٻہاریاں شہاریاں نہ ݙیویں، تیݙا رنگ کالا تھی ویسی۔ اے تھو سمجھا کے بھیڄیندن پیو ماء تربیت کر کے، پچھے تساں ݙسو گھر آباد تھیندے؟ الویندے نہیں وے تساں۔ اچھا یار، میرے کوں لڳدے گدائی دا علاقہ، کیڑھا علاقہ ہے؟ بھٹہ کالونی والے دے خلاف تھیندا ویندے سارا وعظ اڄ۔ اپنے بھی خفا مجھ سے، بیگانے بھی ناخوش، میں زہر ہلاہل کو کبھی کہہ نہ سکا قند۔ ڳل میری ہے کڑوی، ہے سچی تے ہے فائدہ مند۔ تو ڳل سمجھ آئی ہے؟ اے ایݙو میٹنگ کر کے بھیڄیندا پئے، پرلے تاں میٹنگ کیتی کھڑن۔ او کو گھٹ ہن۔ او پہلے سوچی کھڑن، انہیں اپݨے دھیریں شیریں کوں آکھ ݙتے، بس ہݨ آندی پئی ہے نوکراݨی۔ کم شم اوہا کریسی، تساں کیا کرݨا ہے بس؟ بس توں اپݨا ایݙے اوݙے تھی ڳئی کر، آپ اپݨے ٻہاریاں ہی ݙیسی تے کپڑے دھوسی تے روٹیاں او پکیسی، تنور اچ ٻل اوہا سٹیسی بس، توں کوئی کم نہ کیتا کر۔ ہݨ جیڑھے ویلے ݙوہائیں پاسوں اے حال ہے، تساں ݙسو گھر وسدے؟ اے تاں نہیں وسدا۔ اللہ دا بندہ، جیڑھی دھی ہوندی ہے، اے پرائی امانت ہوندی ہے۔ تہاݙے گھر دی زینت یا تہاݙے گھر دی ملکہ یا تہاݙے گھر دی مالکہ تہاݙی دھی نہیں۔ اللہ دا واسطہ ہی وے پکاؤ گا۔ تہاݙے گھر دی جیڑھی ملکہ ہے، او تہاݙی نونہہ ہے۔ برداشت تھیسی ڳالھ یا نہ تھیسی؟ جے پچ ڳئی تاں ٻہوں فائدہ تھیسی۔ تہاݙے گھر دی ملکہ تے زینت تہاݙی دھی نہیں، او تہاݙی نونہہ ہے۔ او دھی کہیں ٻئے دی امانت ہے، جتھاں ویسی اوندا گھر اوہو ہوسی۔ تہاݙے گھر جیڑھی آندی پئی ہے، تہاݙے بیٹے دی بیوی، او تہاݙی بہو نونہہ ہے، ایں گھر دی ملکہ اوہا ہے۔ تساں اوکوں دھی سمجھو۔ جب تک دھی نہ سمجھیسو، اتنے تک گھر آباد نہیں تھیندا۔ جیڑھے ویلے سس ماء بݨ ویسی، اوں ویلے گھر آباد تھیسی۔ کجھ سمجھیندے ٻیٹھے ہو یا کائنی پئے سمجھ؟ نونہہ سس دا جیڑھا جھیڑا ہے، اوندی بنیاد ایہا ڳالھ ہے۔ اللہ کرے ڳالھ سمجھ آ پووے۔ کئی وت ٻڈھڑیاں ہی شودیاں، اللہ تعالیٰ سمجھ عطا کرے، رحم دا معاملہ فرما۔ چمبڑیاں پیاں رہندین او ہر شے کوں۔ فریج کوں نہیں کھولݨ ݙیندیاں، بھاڄی کوں ہتھ نہیں لاوݨ ݙیندیاں۔ مکھݨ آپ ونڈیندیاں ٻیٹھین، کھیر آپ پیا۔ انا للہ، اللہ دا بندہ، تہاݙا زمانہ گزر ڳئے۔ تساں ہݨ ٻڈھڑیاں تھی ڳیاں ہو، انہیں دے حوالے کرو۔ تساں وقت گزار چھوڑیے، ہݨ وقت انہیں گزارݨے۔ انہیں دا وقت ہے، انہیں نال محبت کرو، انہیں نال پیار کرو، او تہاݙی خدمت کریسن۔ کجھ سمجھ آندی ہے ڳالھ میری یا نہیں پئی سمجھ آندی؟ اپݨی بیٹی کوں بھیڄو، اوکوں سمجھا کے بھیڄو، میری پیاری بیٹی، توں میری بیٹی ضرور ہئیں، لیکن ہݨ تیݙا گھر اے نہیں، تیݙا گھر اوہو ہے۔ تیں اتھائیں زندگی گزارݨی ہے۔ میݙے گھر شکوہ شکایت گھن کے بالکل نہ آویں، جیڑھے ویلے آویں محبت نال آویں، پیار نال آویں، خاوند دی اجازت نال۔ سمجھیسو؟ نیوے پئے ٻولیندے یار۔ اگر سمجھیسو تاں تساں دھی نال خیر خواہی کریسو اور اوندا گھر آباد تھی ویسی۔ بلکہ اوکوں سمجھا کے بھیڄیسو۔ حضرت تھانوی رحمت اللہ علیہ دی کتاب بہشتی زیور وچ ہک عالم دا خط لکھیا کھڑے، بڑا زبردست خط۔ او اگر خط پڑھو چا تے دھیریں کوں سݨاؤ چا تے لکھ کے نال جہیز دی ݙے چھوڑو تے عمل کریسی تاں گھر جنت بݨ ویسی۔ بڑا عجیب خط ہے۔ باپ اپݨی بیٹی کوں پیا سمجھیندے، میری پیاری بیٹی، اللہ نے تیکوں میرے گھر دے اندر پیدا کیتا، میں اللہ دا شکرانہ ادا کیتے، میں تیری تعلیم دا بندوبست کیتا، تربیت کیتی، میں تیری ہر جائز خواہش کوں پورا کیتا، تیرے واسطے بہترین کپڑے دا بندوبست کیتا۔ میری پیاری بیٹی، میں تیکوں کھویندا ریہاں، پلیندا ریہاں، پڑھیندا ریہاں، سکھیندا ریہاں۔ ہݨ توں جوان تھی ڳئیں، اللہ the order آ ڳئے جو دھیاں دے رشتے کر کے ݙے ݙیو، میں تیرا رشتہ کر کے پیا ݙینداں۔ میری پیاری بیٹی، جیڑھے گھر دے اندر توں ویسیں، تیکوں اماں والی محبت نہ ملسی۔ توجہ نال سݨ، توجہ نال سݨ، تیری سݨی ہوئی نہیں بات۔ جیڑھے گھر توں ویسیں، تیکوں ابے والی شفقت نہ ملسی، ابے والا پیار نہ ملسی، بھراویں والی ہمدردی نہ ملسی۔ میری پیاری بیٹی، تیکوں کم آپ کرݨے پوسن، او ماحول نواں ہوسی، تیکوں بڑی پریشانی تھیسی۔ لیکن میری پیاری بیٹی، تیں ہر شے کوں برداشت کرݨے، نماز دی پابندی کریں، زبان تے سچائی کوں اختیار کریں، جھوٹ کنے پرہیز کریں، خاوند دی خدمت کریں، سس سوہرے دا احترام کریں، انہیں دی خدمت کریں، عزت کریں۔ جیڑھے ویلے توں خدمت کریسیں، چند ݙینہواریں دے بعد ݙیکھسیں جو تیݙا سس سوہرا تیݙا ابا تے اماں بݨ ویسن۔ اللہ کرے ساکوں توفیق مل ونڄے، لیکن توفیق نہیں ملدی۔ دوستو، سلامتی دا ہکو رستہ ہی وے، کامیابی دا ہکو رستہ ہی وے، جھیڑے کنے بچاؤ دی ہکا صورت ہی وے، جو خدا دے در تے آؤ، سوہݨے مصطفیٰ دے در تے۔ ٻیا حل کائے نہیں۔ سائیں کیجھی ڳالھ پئے فرمیندن، فاطمہ، علی اتنا متمول بندہ نہیں، ایجھی خواہش نہ کریں، ایجھا مطالبہ نہ کر ٻاہویں جو علی پورا نہ کر سڳے تے سر شرم کنے جھک۔ ڳل سمجھ آندی پئی؟ بلکہ میں کتابیں وچ پڑھے، ہک دفعہ سیدہ کئی معاملے تے جو میں شکر رنجی تھئی ہے تے گھر آئی ہے تے بابے سئیں کوں آ کے آکھے سی جو ایویں معاملہ تھی ڳئے تے علی میکوں ایویں آکھے تے میں ایویں آکھے۔ حضرت ابی سئیں فرمائے، میری بیٹی، علی تیرا خاوند ہے، جیویں تیکوں علی آکھے، ونڄ اپݨے خاوند دی فرمانبرداری کر۔ پیغمبر دی تعلیم ہے۔